وأتم التسليم على من بعث رحمة للعالمين سيدنا محمد وعلى آل بيته الطيبين الطاهرين. السلام عليكم ورحمة الله وبركاته، وأعظم الله أجورنا وأجوركم بمصابنا بالحسين عليه السلام، وجعلنا من الثائرين له مع وليه الإمام المهدي من آل محمد عليهما السلام. أربعين، or the 40th. 40 days after Imam al-Hussein and his companions were martyred, the captives from their families returned to their graves. And as if their nightmare cannot become any realer, they relive the death of every man, woman, and child they lost on that land. With them is Hussein's head, teeth broken, neck severed, bruised, bloodied, but nonetheless a son, still reciting the words of God. They bury it and are joined by Imam al-Hussein's first visitors, the companion of Prophet Muhammad, Jabir ibn Abdullah al-Ansari, and his servant. The first Arba'een. The first Arba'een, the inauguration of a portal to heaven, the hallmark of the Shia, and a manifestation like no other of our mercy, strength, unity, and commitment to God. Though visiting Imam al-Hussein has been fought against since the very first Arba'een, the Shia have remained steadfast in their commitment to walking year after year and serving Imam al-Hussein's visitors in every imaginable and unimaginable way. The custodians of this visit being God, his emissaries, and the representatives, the Maraja. And so, it is my honor to welcome you on their behalf tonight. It is my honor to welcome you on their behalf tonight to the Mainstay Foundation and Islamic Institute of America's Arba'een program as we seek to join our brothers and sisters in Karbala. The program throughout these nights will feature English and Arabic presentations, elegies, an exhibition outside, a documentary screening, and a program for our younger brothers and sisters currently taking place in the prayer hall. We begin tonight with the reciter Haj Ahmad Hamdan. Trained in Lebanon and having served the community for years, it is our honor to welcome him with a recitation of the Quran, بعد الصلاة على محمد وآل محمد. حطوا رفاقكم ونور ركبكم بذكر الصلاة على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة.
أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله لمن كان يرجو الله واليوم الآخر لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا تسليما من المؤمنين رجال من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر
وما بدلوا تبديلا من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء ويتوب عليهم إن الله كان غفورا رحيما ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله العلي العظيم صلوات على محمد وآل محمد For all of my brothers and sisters who are ages 18 to 44, right now the Faith Community Health Initiative and the Islamic Institute of America have a table outside
where you can go and register as a donor for one of our dear brothers in the community who is fighting leukemia. And so we ask that, inshallah, after the program, please visit the table to learn more and see, inshallah, how we could possibly help. Sallu ala Muhammad wa Ali Muhammad. An award-winning poet, public speaker, data scientist, and activist, Sayyid Shabir Kirmani will be presenting the English presentation. The Sayyid is currently pursuing his PhD at the University of Central Florida with a background in engineering, mathematics, and computer science. And so please help me in welcoming Sayyid Shabir with a loud salawat ala Muhammad wa Ali Muhammad. رحم الله من قرأ سورة المباركة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. فوضوا أمري إلى الله إن الله بصير بالعباد. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير والصلاة والسلام والتحية والإكرام على الرسول المسدد المصطفى الأمجد المحمود الأحمد الذي يسمى في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم محمد. اللهم صل. وعلى أهل بيت الطيبين الطاهرين المعصومين المظلومين المنتجبين الذين أذهب الله أنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد. وقل رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، قال الله تبارك وتعالى في كتاب الكريم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. زينوا مجالسكم بالصلوات على محمد وآل محمد. اللهم صل. For the love of Imam Amir al-Mu'minin, صلوا على محمد وآل محمد. اللهم صل محمد صل على. And for the hastening of the reappearance of Imam Sahib al-Asr wa al-Zaman, صلوا على محمد وآل محمد. اللهم صل. My respected scholars, elders, brothers and sisters in Iman, Salamun alaykum jamian wa rahmatullahi wa barakatuh. Question: what's the power of your belief? Keep this question in the back of your mind, inshallah we'll return to it. When I want to succeed in any endeavor in life, if anything that I set forth in my life, I must make sure that I have one thing in place before I go and proceed that goal. If I want to start a business, if I want to start an institution, if I want to start in my school and academics, I must make sure that I have something in place in order to succeed. If I go for the business or the establishment of the institution, the first thing that someone will ask me in order to succeed in that endeavor is, do you have a plan? If I want to go get the investment for the business loan, I need a plan. If I want to succeed in establishing a Husainiya, a masjid, an institution, I need a plan. If I want to succeed in my academics, I want to become a doctor, an engineer, I must have a plan. For example, in medicine, I must plan for 4 years undergrad, 4 years graduate school, and then at least 3 years of residency. This is all the plan that I must do in order to succeed. The same way, when you and I look at our institutions and the future of our community, we must have a plan in order to succeed. The question that I want to lay in front of us in the next few nights is, what is the future trajectory of our community? Where are we going? Not 1 or 2 or 3 years down the road, but 5, 10, 15, 20, no, 100 years down the road, where will we be? Because we are part and parcel of this society here.
Therefore, I want to look at in the brief moments that we have together here tonight and also in the subsequent nights. I want us to have a strong foundation where we begin to practice and understand what our future will be and how we can plan for that future and its success now. Because if I want to succeed in anything, I must plan and implement from now. I cannot just let the wind take me wherever I want. And I cannot just let the wind take my next generations wherever it wishes. I must plan for success. Therefore, in the brief moments that we have to get together tonight, I want to look at what is it, why is it that we are here? What's the purpose? What's the point? I want to look at what is the philosophy of migration within Islam? Is there a concept of migration within Islam? And if so, what is it? I want to look at a brief history of the Shia community, of Tashayyu globally. What happened in the history of Shia Islam? And then I want to answer the question that I started with. What is the power of your belief system? So that we can understand what it is that the mission of Aba Abdullah is and what is our relationship to that mission. Because you and I are here to commemorate the Arba'een, the 40th of Sayyid al-Shuhada. And this is where you and I pledge our allegiance and remind ourselves and our loved ones and our friends and our families and everyone that we are here and we pledge our allegiance to Sayyid al-Shuhada. After 40 days? No. After 40 years? No. After every lifetime, we will pledge our allegiance to Sayyid al-Shuhada. And we must make sure that we pass this on. This is our agenda for the evening, inshallah. Sallu ala Muhammad wa Ali Muhammad. Our sixth Imam had a companion by the name of Abu Basir. He comes to the sixth Imam, Imam al-Sadiq alayhi salam. He says, Yabna Rasulillah, can you please tell me what are the major sins? The canonical sins? The major ones that if someone does this, they need to be very careful. That in the court of Allah subhanahu wa ta'ala, they have done a grave crime. He says, Abu Basir, note them down. They are the following. Someone may think the major sins, they must be a very long list. Imam said, note them down. He said, number one, major sin in the court of Allah, Abu Basir, he says, one is to commit shirk. To associate anyone with Allah subhanahu wa ta'ala is a major sin in the court of Allah subhanahu wa ta'ala. He says, Yabna Rasulillah, what else? He says, number two, to kill an innocent person, any innocent person, you kill this individual in the court of Allah subhanahu wa ta'ala, you have committed a major sin. He says, Yabna Rasulullah, what else? He says, to accuse an innocent woman of indecency. He says, Yabna Rasulullah, what else? To run away from the battlefield of jihad, of the struggle of the battlefield, the minor struggle, to run away from that battlefield in the court of Allah, major sin. He says, Yabna Rasulullah, what else? He says, number five, to deal with riba, usury. He says, Yabna Rasulullah, what else? He says, number six, to disrespect one's parents. Your parents, if you disrespect them, major sin in the court of Allah subhanahu wa ta'ala. So, Yabna Rasulullah, what else? He says, to steal the property of an orphan. Aitam, somebody who has lost their father, their mother, they're a minor, they're a child. You steal their property, major court, sin in the court of Allah subhanahu wa ta'ala. He says, Yabna Rasulullah, what else? He says, Ta'arrub ba'd al-hijrah. He says, Yabna Rasulullah. At the beginning, the Imam had told him is seven. He says, Yabna Rasulullah, you said there were seven, I counted eight. What's the hikmah? Because the Imam doesn't make a mistake. He said, very well, Abu Basir. He says, the reality is that shirk and ta'arrub ba'd al-hijra are one and the same. Allahu Akbar. What is this concept? I'm reading from the Risale of Sayyid Sistani. Please refer to your marja on this issue. The reality of the matter is the scholars have given this idea that if, based on the traditions of the Ahlul Bayt, ta'arrub ba'd al-hijra is this idea that I leave a land where I am able to practice my faith and I go to a land where I am no longer practicing my faith. In a way that I am no longer refraining from muharramat and I am not adhering to my wajibat. So for example, before I used to pray, now I migrated, I don't pray. I used to fast, I migrated, I don't fast anymore.
This is something that I must be very careful in terms of protecting my iman. But the scholars have given one situation in which you can make the migration even if your life is on the line. Even if you have a threat that you may lose your iman. That is when your life is on the line. If your life is on the line, for example, in situations such as Iraq, such as Pakistan, such as Afghanistan, these places, many other countries, the Shias are systematically persecuted. In these environments, the ulama and the Ahlul Bayt have said you can go. But you can only go to the extent that it saves your life. Please bear in mind, because I want us to get to a very important conclusion. This will build in the next two nights. If your life is on the line, you can make the migration. But only to the extent that it saves your life. What does that mean? That means that even if I have to go to a remote village to save my life, and I don't go to cities, I must do that. How did Sadat and Sayyids and or non-Sayyids, Shias, end up in cities in, for example, Iran, such as Qazwin, such as Sistan, such as these XYZ places? How? It was the persecution that led them to flee from where they were. We must be very mindful of how we got this aqidah, this belief system given to us. It was not easy. It came through great difficulties. By the way, the Imam says something beautiful here. You can migrate if your life is on the line, but only to the extent that it saved your life. What's an example of this? An example are some of our scholars, some of our great scholars of Najaf, when they need treatment, for example, when they need medical treatment, heart surgery, something of the likes, they leave Najaf and they go to the West. For example, they'll go to Europe to get heart surgery. When they go, are they going and they say, can I please see the Big Ben? Can I see the Parliament building? Can I see Champs-Élysées? Can I see all these things? The Eiffel Tower? No. They go for their treatment, they come back quietly. I'm not saying it's haram. I'm not giving any statement of that sort. The idea is that we must be very mindful of our environment. Another example is Sayyid Khomeini. Many of you will remember. Sayyid Khomeini was in exile at some point in time. When he was in exile, he was removed from Iran. Where did he go first? First he went to Turkey. Ahsantum. He went to Turkey. When he went to Turkey, they said, you cannot wear your amama, you cannot be muammam here. You'll see pictures of him wearing, for example, a French coat or something like this. He doesn't have his amama. After time, people began to be affected with his spirituality, they say, and they told him, you must leave Turkey. After Turkey, where did he go? Kuwait. Okay, ahsantum. After Kuwait, where? Iraq. Yes? After Iraq, where? Paris, France. Ahsantum. In Paris, France. Was he saying, where is the Eiffel Tower? Where's Champs-Élysées? I want to do some shopping. Go, Baba, don't. I'm not stopping you from doing shopping. Alhamdulillah, do it. But the idea was, he was there for a particular purpose. In Islam, environment has a big impact on who we are and who we become. But I want to give you some hope here. There's no problem. In fact, you will find in non-Muslim countries, many times we get more Islam than Muslim countries. Is that not true? Go to some countries, for example, in some parts of Asia, in the Middle East and otherwise. Try to become a citizen in that country, can you? Try to have some rights in that country, can you? Try to have a majlis of a Sayyidu Shuhada in that country, can you? You cannot. In this country, in this part of the world, we have freedom. We can have a majlis. We can have our freedom of expression. It's beautiful. It's one of the beautiful things. And I want to give you some hope. I'm not here to depress anyone. I am here to give you hope. We are told there's a tradition from a companion of our sixth imam, whose name was Hammad al-Sindi, or in other books, Hammad al-Samnadi. This companion of the imam, he was someone who was a merchant, a businessman, a traveler. Sayyid al-Hakim mentions this. Sayyid Sistani mentions this. He was somebody who was a merchant, a businessman. He would travel from Medina, he would go to non-Muslim lands. When he would leave the Muslim lands, go to non-Muslim lands, when he would come back, the Muslims would make fun of him. They say, Hammad, you go to non-Muslim lands so much that one day you are going to die in a non-Muslim land. And if you die in a non-Muslim land, Allah will raise you with them on the Day of Judgment. He said, Yabna Rasulullah, is this true? It hurts my heart. I want to know the truth. What's the reality?
I don't care what they say, but it hurts me. But if you tell me, I'll be at peace. I will know what the truth is. I will know what haqq is if you tell me. The Imam asked him a question. He said, Hammad, when you leave here and you go to those other lands, when you go to the lands, do you tell people about us? Do you pray to God? Do you pray to Allah subhanahu wa ta'ala? Do you tell people about us, the Ahlul Bayt? He said, Bala ibn Rasulullah. Yes, I tell them. I tell them. When I'm there, I tell them about you. I tell them about the Ahlul Bayt. He says, very good. He said, Hammad, what about when you're here? When you're in Medina, do you tell people? Do you tell people about us? Do you tell people about the Ahlul Bayt alayhi salam? He said, Ibn Rasulullah, no. Maybe everyone was already Muslim. Maybe he felt there's no need. What's the point? At that point, the Imam looked at him. He said, Hammad, very well. If this is the case, then and you die on one of your business trips in those lands that are not Muslim, that on the day of judgment, on Yawm al-Qiyamah, Allah subhanahu wa ta'ala will raise you as an ummah by yourself and there will be noor in front of you. Meaning that it doesn't matter where you are, you and I, as long as we have Muhammad and wa Ali Muhammad in our hearts and Allah subhanahu wa ta'ala in our hearts, that migration is good. Therefore, and you know what's beautiful about this tradition that the Imam has said? I can be going in the wrong direction. My ship can be sailing in the wrong direction, but I can move my sail wherever I am and I can go in the right direction. Because migration is of two types. Migration is physical migration. I go from city A to city B. I go from Dearborn to Windsor. I go from Dearborn to Toronto. That's physical migration. There's another form of migration. That is spiritual migration. Mental migration. Ibrahim alayhi salam says, Inni muhajirun ila Rabbi. I am traveling towards my Lord. I am migrating towards my Lord. Question, Ibrahim, where is your Lord not that you are migrating towards Him? Meaning your Lord is everywhere. Your Allah is not bound by time and space. He is not bound by zaman and makan. Therefore, where are you going, Ibrahim? The scholars tell us this migration that Ibrahim was making, it was not a physical migration necessarily. It was a spiritual migration. You and I are in that boat of making a migration towards Allah subhanahu wa ta'ala no matter where we are. We live here. I was born here. Many of us are born and raised in this part of the world. Our next generation will be born and raised here. This is our home. We are citizens of this country. This is part and parcel of what we must become. But in order to have a strong community, not just a few years down the line, but many years down the line, we must focus on what it is that we believe. Therefore, in the few moments that I have left, I want to tell you how powerful is your belief system. This belief system, إِنَّ لِقَتْلِ الْحُسَيْنِ حَرَارَةٌ فِي قُلُوبِ الْمُؤْمِنِينَ Allahu Akbar. That within the hearts of the believers, there is a flame for Sayyid al-Shuhada that never extinguishes. How powerful is this flame? How powerful is this belief? I tell you from the bottom of my heart, this flame, this love of the Ahlul Bayt, this love of their belief system of Allah and the Ahlul Bayt is so powerful that it has shook the greatest tyrants in history. If you read the history of Tashayyu, do you know through which difficulties this came to you and I? We got it on a silver platter many times. We got this very easily. Do you know how difficult it was? I won't take you back to the Umayyads. I won't even take you back to the Abbasids. I'll take you back more recently. Because sometimes we think that's a very long time ago. Please bear with me. Very important. What is this hegemony of the world today? The leading power of the world today is? The United States. Before the United States it was? Great Britain. Ahsantum. Before Great Britain it was? Huh? Ottoman Empire, ahsantum, ahsantum, alhamdulillah. What is it about to be? Somebody may say China, for example. We'll see, inshallah, hashallah. In the past, it was the Ottoman Empire. Do we know the history of the Ottoman Empire? Do you know what happened? Do you know through which difficulties this faith reached us? Sultan Salim, in one day, not in months, not in weeks, in one day, he said, I want you to gather 70,000 Shias who are in the Ottoman Empire, known Shias. In one day, he gathered 70,000 and he ordered for 40,000 of them to be beheaded, killed. Sultan Murad, under the Ottoman Empire after Salim, he asked,
His main ruler or the main cleric, the main religious authority, he said, I want you to give a fatwa that allows us to spill the blood of the Shia. Thousands, tens of thousands of Shia were killed. Do you know in the history of Baghdad, if you read the history, there was a time in the history that they would not build a wall until they drained the blood of a Sayyid Hassani in the cement. Huh? You and I, when we build a building, we put water in the cement and mix it, yeah? They were using the blood of Sadat from the lineage of Ahlul Bayt alayhimu salam. People fled in the middle of the night in order to save their lives. It was very difficult. If you go to Lebanon, the history of Lebanon, Sayyid al-Hakim comments on this. Sayyid Riyad al-Hakim comments on this. In Lebanon, you'll find Shair al-Banat, which was a place where women would flee and jump off in order to save their decency. Because they had, Ibn Taymiyyah had spilt the blood of thousands of Shia. Afghanistan. You know, Afghanistan used to have many Shia. Systematically, 100, 200 years ago, Abdul Rahman Khan, one ruler, 60% of the Shia population, he eliminated. When we talk about why are they afraid? Why are rulers afraid of what your belief is? I am here to tell you how powerful your belief is. How powerful it is. What you believe in your heart and mind can change the world. Allow me to explain. Sallu ala Muhammad wa Ali Muhammad. Allahumma salli. What's the power of belief? Study conducted at Harvard University by Professor Langer. They looked at what is the power of what one believes in terms of impact on their bodies, their physical bodies, what you believe. They looked at women who worked in hotels. You know hotels? They worked in the hotel. When they worked in the hotel, they would conduct many activities when they were making the rooms, the room service staff. When they were working as room service staff, they would make the beds, they would push the carts, they would do a lot of physical activity. When they did this physical activity, the researchers looked at them and the researchers said, this activity, this physical activity that these women are doing, it actually classifies as exercise. But when they looked at the metrics of their body, for example, when they looked at their blood pressure, their heart rate, their BMI, they looked at all the metrics of their body, they realized that they were doing physical exercise, but they were not getting the benefits of physical exercise. Therefore, the researchers asked these women, do you think this work that you do, is it physical exercise? Is it physical exercise? They said, no, we don't think it's physical exercise. It's just our job. They said, very interesting. Therefore, they conducted a study. One group, they told them nothing. They said, continue as is. Continue as you're going. Yalla, bismillah, no problem. The second group, they put up pictures and graphs in their break room. They said, look, the work that you're doing, making the bed, pushing the cart, going up and down the stairs, all of this is physical work. This is exercise. You may not realize it, but they showed them how it is that this is exercise. They tracked them. Group A, say, kept the same. Group B, they told them what you're doing is actually physical exercise. They tracked them for weeks, 4 weeks, 5 weeks. At the end of the research study, you will be astonished as to what happened. The group that was told continue as is, when they tested their blood pressure, their heart rate, all of the factors of their BMI, their all the metrics of their body well-being, they found it the same. But when they tested the second group that they said, carry on doing what you're doing, but you don't realize it, what you're doing is actually physical exercise. Do you know what happened? When they took studies of their blood pressure, of their BMI, of their heart rate, everything went down. Sallu ala Muhammadin wa Ali Muhammad. Athaniyatan ala hubb al-Zahra. Sallu ala Muhammad wa Ali Muhammad. The second group, when they took their metrics, everything went down. They got healthier. What changed? The researchers were shocked. The researchers were baffled. The researchers were astonished. Why? They said the only thing that changed in this study is what the women believed.
Their physical exercise, their physical movement and activity, everything was the same. The only thing that changed was one group, they didn't think what they were doing was exercise. The other group, what they were doing, they thought it was exercise. The power of what you believe. Never forget what I'm about to tell you. The Pygmalion effect. It is named after a play by George Bernard Shaw. George Bernard Shaw, the famous British playwright who was one of the founders of the London School of Economics, and he's also the one who has commented on Rasulullah in a positive light. He's also the one who has studied about the Ahlul Bayt. I will leave all of that aside for the time being. There was a researcher by the name of Rosenthal, Professor Rosenthal. He wanted to see what is the impact, not only of what I believe, but what is the impact if someone else believes something about me? Does that impact me? You will be astonished about what he found. In his lab, he put two boxes. In two boxes, he put one group, he put rats. Researchers study rats because similar, they are very similar to human beings in terms of their genetic effects. Please bear very close attention. I'm drawing to a conclusion here. On one box, he wrote, he put a group of rats, and in another box, he put another group of rats. On the first box, he wrote, smart rats. Smart rats. On the other box, he wrote, dull rats. Not smart. Dull. And he put these two groups in his lab. He then told his students to come into the lab and do the research. What the students had to do, they had to take the rats that were in their box and they had to make them go through a maze. You know what I mean when I say a maze? They have to go through a maze and see which goes through faster. The students who got the smart rats, they took out the rats and they made the rats go through the maze. The students who got the dull rats, they took those rats and they put them through the maze. The power of belief. Not only your own belief, other people's belief. What do you think the researchers found? The researchers found that in every case, those rats that were labeled smart, they finished the maze much faster than the others. And those rats that had written dull on the box, they did slower than the smart rats. In every case, what's the catch? Do you know what the catch was? All of the rats were the same. There was no difference. So the researchers were shocked. They said, what happened? They said the way that the students were treating the rats impacted how they did. Allahu Akbar. When you see that young youth and shabab in the community, never put them down. Huh? How you treat them impacts how they become. So when Professor Rosenthal studied the rats, he said, now we must apply this to human beings. And they applied it to human beings. Very famous Rosenthal Pygmalion effect study. They went to a school in the Bay Area. When they went to the school, they told the teachers that you have some, they gave an exam at the beginning of the year, and they said at the end of the exam, they said some of your students are gifted students. These are some of the best students in your class. They told the teacher the name that student didn't even know. They said, these are gifted. These are very special kids in your class. Look after them, take after. This is what the results show. This is what the test shows. After 1 year passed, those students who were identified as gifted according to the test, at least that's what they told the teachers, on every metric, those students, they did better than the other students in the class. But what was the catch? All of the students were the same. Those students who they said they are gifted, they were not gifted. They just told them this. Meaning what? Not only what I believe has an impact on what I become, what others believe about me can have an impact on me, whether I realize it or not. Therefore, look at each individual. Look at each person that you encounter in your life. Say, and one of the great teachers in the Hauza says, look at each people, each person that you meet as a project of Allah subhanahu wa ta'ala. That this is a project of Allah subhanahu wa ta'ala. I never put down anyone. Aspire to the best.
What you believe can change the world. This is why some may say that when Amir al-Mu'mineen, when he lifted the gate of Khaybar, he has divine strength from Allah subhanahu wa ta'ala. But he is giving a lesson for you and I. They said to Amir al-Mu'mineen, how is it, they are Amir al-Mu'mineen, that you lifted the gate of Khaybar, but you are having trouble breaking a piece of barley bread? Allahu Akbar. Amir al-Mu'mineen says, I did not lift the gate of Khaybar by my physical strength. I lifted the gate of Khaybar by my ruhani strength, the strength of my spirit. This is how powerful. And this belief system is what has been scaring tyrants from Banu Umayyah to Banu Abbas to the Ottoman Empire to the Afghans all the way throughout history. Cultivate that belief system and pledge allegiance to the Imam, because this belief system is what we must keep in our hearts and what we must pass down to our next generations. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Sallu ala Muhammad wa Ali Muhammad. صلوا على محمد وآل محمد. I want to take the opportunity to welcome you all and thank you all for joining us, and it's an honor to serve alongside all of you in these nights as we honor and commemorate our master Imam al-Hussein alayhi salam, and as we hope to experience some of what our dear brothers and sisters in Karbala are experiencing right now. And so I'd also like to thank the Islamic Institute of America and Al-Alama Sayyid Hassan al-Qazwini for bringing us all here together tonight on this special, special occasion. Sallu ala Muhammad wa Ali Muhammad. Throughout these next 3 nights, there will be an exhibition of the mawakib, of the tents, as they are in Karbala, outside of the center. And also inside, there are some informational posters about the true meaning and the true beauty of Arba'een. And so I encourage you all to visit the exhibition outside and inside, and to be able to experience that beautiful atmosphere. And I also encourage you all to take tonight an opportunity to go outside, to visit the table outside, and to be able to engage in a raffle that could offer some of us, my dear brothers and sisters, the chance to visit the Imam free of cost in February, inshallah. And so the Mainstay Foundation will be holding a raffle for Ziyara. For more on how you can enter it and be a part of the raffle, please visit the table outside. And we'd love to see you all standing beneath the dome of Imam al-Hussein alayhi salam. Sallu ala Muhammad wa Ali Muhammad. The scholar Sayyid Hassan al-Qazwini is the religious leader of the Islamic Institute of America, and one in our community for over 20 years. Hailing from the Islamic seminary, the Hawza in Qum al-Muqaddasa, having attended the advanced research class of the Marja' Sheikh Hussein al-Wahid al-Khurasani, and of a scholarly lineage, the Sayyid continues in his mission of sharing Islam through a multitude of facets, be it through his books, his worldwide speaking engagements, or participating in seminars and conferences. And so, tonight we have the honor of having Sayyid Hassan al-Qazwini with an Arabic presentation, followed by Al-Hajj Ahmad Hamdan with an elegy or majlis. And I ask you all to please join me tonight in welcoming Sayyid Hassan with a loud salawat ala Muhammad wa Ali Muhammad.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله الطيبين الطاهرين اللهم صل على محمد. الإخوة الكرام الأخوات الكريمات السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. First, I would like to thank our dear brother and respected speaker, Sayyid Shabir Kermani, for enlightening us tonight. I ask Allah subhanahu wa ta'ala to bless him and to support him, and inshallah will benefit from his speeches and lectures for the next two nights, bi-idhnillah. من كلام لسيدنا ومولانا أمير المؤمنين عليه السلام لكميل بن زياد قال يا كميل إن هذه القلوب أوعية فخيرها أوعاها فاحفظ عني ما أقول الناس ثلاثة فعالم رباني ومتعلم على سبيل نجاة وهمج رعاع أتباع كل ناعق يميلون مع كل ريح ولا يستضيئون بنور العلم فيهتدوا ولم يلجأوا إلى تصنيفات الإنسان تختلف من جهة إلى جهة من شخص إلى جهة إلى شخص آخر. إذا صنفنا الإنسان باعتبار ما في دماغه فهذا تصنيف فكري، وإذا صنفنا الإنسان باعتبار ما في جيبه فهذا تصنيف اقتصادي، وإذا صنفنا الإنسان بحسب ما في قلبه من عقيدة فهذا تصنيف عقدي أو عقائدي. الإسلام ما له شغل بالتصنيف الاقتصادي، إن الله لا ينظر إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم. الإسلام يهتم بالتصنيف الأول والثالث، التصنيف الفكري للإنسان والتصنيف العقدي. في هذه المقطوعة لعلي بن أبي طالب سلام الله عليه، هذا الفيلسوف عالم الاجتماع عالم النفس الخبير ببطائن النفس البشرية، الإمام علي عليه السلام يقسم الإنسان بحسب ما في مخه، بحسب ما في مخه دماغه لا بحسب ما في جيبه. يقسم الإنسان إلى ثلاثة أقسام، انتبهوا جيدا أيها الأعزاء. يقول يا كميل الناس ثلاثة، ثلاثة أصناف. إذا جئت لتصنف الناس في فكرهم فهم ينقسمون إلى ثلاثة أقسام. القسم الأول عالم رباني. من هو العالم الرباني؟ العالم الرباني هو الإنسان الذي تعلم وتعلم وتعلم فوصل إلى قمة التعلم،
وعمل على تهذيب نفسه فربط نفسه بالله عز وجل واتخذ العلم وسيلة للتقرب إلى الله عز وجل. هذا العالم الرباني هذا يسوى أمة بكاملها أمة بكاملها. ولذلك جاء في الحديث عن رسول الله صلوا عليه بأعلى أصواتكم عالم ينتفع بعلمه خير من ألف عابد. ألف عابد يعبدون الله إيش قدموا إيش أخروا إن شاء الله يدخلون الجنة بإذن الله، لكن ماذا قدموا من خلال عبادتهم للناس؟ ماذا أصلحوا في المجتمع؟ هل تطور المجتمع بسببهم؟ هل تقدم المجتمع بسببهم؟ لا، لكن العالم يحدد مصير أمة، مصير أمة بكاملها يحدده. يونس النبي ذا النون، هو له اسمين يونس وذا النون، هو في الواقع اسمه يونس وذا النون صفته، لأن النون ما هو النون؟ الحوت باللغة العربية اسمه النون، فذو النون يعني صاحب الحوت. وذو النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ذو النون لما ذهب مغاضبا ترك في قومه تلميذين صديقين عفوا صديقين صاحبين، يعني بعد مرور 40 سنة في نينوى كان عنده أصحاب 2 بس، واحد عالم واحد جاهل. أقصد بالجاهل يعني مو عالم. لما ذهب يونس مغاضبا وحذر الناس وخوفهم من عذاب الله استهزأوا به. أروح صار لك سنوات تتهدد وتخوفنا. لكن بعد 3 أيام لما تبين لهم صدق يونس وصدق تحذير لهم خافوا فزعوا، فجاءوا إلى من؟ إلى بيت يونس، وجدوه قد ذهب غادر. أين يذهبون؟ قالوا خل نذهب إلى صاحبيه، فذهبوا إلى صاحبه الذي لم يكن عالما، إنسان عادي. قالوا له أين يونس؟ قال يونس ذهب. قالوا طيب شو نسوي إحنا الآن؟ الآن يونس ذهب وإحنا متندمين، فهل ترى لنا من حل؟ قال لهم لا أجد لكم حلا أبدا، روحوا إلى جهنم بعبارة أخرى. فذهبوا إلى العالم الرباني تلميذ يونس. طرقوا الباب قالوا أين يونس؟ قال لهم لقد ذهب يونس ولن يرجع. قالوا له نحن قد ندمنا وتبنا وعدنا إلى الله، فهل ترى لنا من حل؟ قال بلى. قالوا وكيف وقد ذهب يونس؟ قال إن كان يونس قد ذهب فرب يونس لا يزال موجود. يونس نبي، مجرد نبي، وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم. يونس نبي رسول من الله، يموت يختفي تبطلون من الدين؟ ذهب يونس لكن ربه لم يذهب، موجود. قالوا ماذا نصنع؟ قال اخرجوا بأطفالكم وصغاركم وكباركم ونسائكم ورجالكم وبهائمكم، اخرجوا كلكم إلى الصحراء وانفصلوا عن بعضكم البعض وتوبوا إلى الله، توبوا إلى الله. وبالفعل خرج الناس إلى الصحراء مذعورين باكين مستغفرين تائبين إلى أن
غفر الله له فلولا قرية إلا قوم يونس قوم يونس الله سبحانه وتعالى كشف عنهم العذاب لماذا؟ بسبب هذا العالم الرباني هو عالم وهو رباني متصل بالله عز وجل يدعو إلى الله عز وجل قد يكون عالم بس مو رباني قد يكون عالم يكون مو رباني عالم دنيوي عالم يبحث عن تجارة باسم الدين لا العالم الرباني يربط الناس بالله عز وجل يربط الناس بالله ولا يربطهم بمصالحه الشخصية ولذلك سئل النبي صلى الله عليه وآله وسلم يا رسول الله صلوا عليه بأعلى أصواتكم من نجالس من العلماء من نجالس من العلماء أعطانا النبي صلى الله عليه وآله أعطى 3 صفات للعالم الذي نجالسه قال جالسوا من العلماء من تذكركم بالله رؤيته من تشوفه تتذكر الله سبحانه وتعالى من تشوفه رؤيته جلاله هيبته تذكرك بالله والله في ناس مو علماء ما أقصد العلماء في ناس تشوفه تتذكر إبليس تتذكر الراقصة الفلانية تتذكر المغني الفلاني جالسوا من العلماء من تذكركم بالله رؤيته تشوفه تتذكر الله تزداد خشوعا بعد ويزيدكم في الله منطقه من يتكلم يقربك إلى الله عز وجل بكلامه بعد ويرغبكم في الآخرة عمله لما نشوف عمله نرغب بالآخرة أكثر هكذا يكون العالم الرباني العالم الرباني يقرب الناس إلى الله يربط المجتمع بالله وتبقى بصماته عبر التاريخ أنتوا سامعين بالشهيد الأول وأعتقد سامعين الشهيد الثاني اسم الشهيد الأول الشهيد الثاني مارر عليكم الشهيد الأول الجزيني من جزين الشهيد الثاني المكي يعني من مدينة قرية حبوش في الجنوب طيب هذان العالمان مضى على استشهادهم قرابة 300-400 سنة 400 سنة تقريبا لكن إلى الآن يبقى ذكرهما ليش؟ لأنهما كانا عالمين ربانيين العالم الرباني يرتبط بالله الأول يدخل في السجن في قلعة دمشق في العهد العثماني فيستغل فترة بقائه في السجن ما عنده شيء يسوي شيء يسوي يأخذ قلم وورقة ويكتب كتاب اللمعة الدمشقية فيأتي الثاني الشهيد الثاني فيشرح كتاب اللمعة الدمشقية الروضة البهية في شرح اللمعة الدمشقية ما من طالب من طلاب العلم ولا فقيه من الفقهاء ولا مجتهد من مجتهد الشيعة إلا ويجب أن يدرس هذين الكتابين 400 سنة لا 400 سنة أي تأثير هذا أي نفس هذا الشيخ مرتضى الأنصاري العالم الكبير شيخ الطائفة هذا العالم الجليل الذي اسمه إلى الآن يهيمن ويسيطر على الحوزات العلمية شرقا وغربا بالنجف وفي قوم وين ما تروح اسم الشيخ مرتضى الأنصاري اسم مهيمن مسيطر من خلال كتبه العظيمة التي قدمها المكاسب والرسائل لا يوجد مجتهد
لا يوجد طالب علم في الحوزة يريد التفوق والتطور إلا ويجب أن يقرأ ويدرس كتابي. ليش؟ شنو عنده الشيخ مرتضى الإنصاري؟ شنو كان عنده؟ كان معطي فلوس حتى يخلون كتبة تدرس؟ لا، الرجل مات مديون، مات مديون، وهو إمام زعيم الطائفة، المرجع الأعلى في زمنه، وكان يعيش حياته هو حياته، ما كان يمس أموال الشرعية أبدا. كان تعرفون شلون كان يعيش؟ كان يأخذ من الناس فلوس صوم وصلاة يصلي عن الموت، وبهذه الطريقة يعيش ولا يمس الأموال وهي تتكدس أمامه، حقوق الشرعية. هذا الشيخ مرتضى الأنصاري، صار الشيخ مرتضى الأنصاري. الآن 120 سنة مضت على وفاته وأكثر بعد مهيمن. العالم الرباني مثل السيد عبد الحسين شرف الدين رضوان الله عليه. وشو أحكي لكم عن سيد عبد الحسين شرف الدين؟ سيد عبد الحسين شرف الدين عنده عشرات الكتب، وكل كتبه مفيدة. واحد من كتبه اسمه المراجعات. أعزائي اقرأوا، اعرفوا الكنوز التي نملكها، كنز. كتاب المراجعات كنز، وإن لم تقرأ هذا الكتاب فقد فاتك كنز كبير. كتاب المراجعات تسبب في هداية آلاف الناس واعتناقهم لمذهب أهل البيت، آلاف، منذ كتابته، منذ طبعه قبل ما يقرب من 60 سنة إلى يومنا هذا، تسبب في هداية آلاف ولربما العشرات الآلاف من الناس اعتنقوا مذهب أهل البيت. اقرأوا كتاب لماذا اخترت مذهب أهل البيت للشيخ محمد مرعي الأنطاكي. الشيخ محمد مرعي الأنطاكي من علماء سوريا من حلب، كتب كتابا اسمه لماذا اخترت مذهب أهل البيت. يقول أنا كنت أكره الشيعة، كنت أكره مذهب أهل البيت. جاء أخي ذات يوم، شيخ أحمد، ذولا إخوة أحمد ومحمد، يقول جاءني أخي شيخ أحمد وأعطاني كتاب باسم المراجعات. قال لي اقرأ لهذا الكتاب. قلت له وما هذا الكتاب؟ قال اقرأ. فلما تصفحته قلت له هذا للشيعة؟ قال بلى. قلت له ما أريد أقرأ. فقال لي يا أخي أنا ما قلت لك صير شيعي، قلت لك اقرأ. أتخاف من كتاب؟ معقولة؟ أنت عالم أزهري تخاف من كتاب؟ فلما قال لي هالكلام استفزني، قلت له لا ما أخاف، أخذ أقرأ. هو يقول شيخ محمد مرعي الأنطاكي، يقول بدأت بقراءة هذا الكتاب بعد صلاة العشاء. تعرفون إخواننا السنة يفصلون بين المغرب والعشاء، صليت المغرب، هو كان إمام جماعة، صلى المغرب وراح بعد ساعة ونص صلى العشاء. بعد صلاة العشاء يعني هالأيام حدود عم تتكلم ساعة مثلا 8:30، أخذته وصرت أقرأ فيه وانتهيت من قراءته مع أذان الفجر وأنا قد تحولت إلى مذهب أهل البيت عليهم السلام. صلى المغرب وهو ليس على مذهب أهل البيت، العشاء عفوا، وصلى الفجر على مذهب أهل البيت. ما سر هذا الكتاب؟ ما سر هذا الكتاب؟ كثيرون كتبوا كتب، ما سر هذا الكتاب؟ من يقرأه يتأثر، يتحول إلى مذهب أهل البيت، لأن صاحبه كان عالما ربانيا مرتبطا بالله، هدفه إعلاء كلمة الإسلام، هدفه رفع راية الدين، ما عاش لنفسه، عاش من أجل العقيدة التي كان يؤمن بها. رحمة الله على السيد عبد الحسين شرف الدين. وأستطيع أن أضرب عشرات الأمثال على العلماء الربانيين الذين صرفوا أعمارهم في تربية الناس وتهذيب أخلاقهم
وإنقاذهم من الضلالة. لذلك إبليس يخاف من العلماء الربانيين، ما يخاف من العابد، يخاف من العالم، لأن العالم بإمكانها أن ينقذ أمة، أن ينتشي الأمة من الضلالة، ينتشي الأمة بكاملها. إيران اليوم شوفوها اليوم هي على مذهب أهل البيت، وفي الواقع هي الدولة الوحيدة، الدولة كدولة كلها على مذهب أهل البيت، ما عدنا إحنا دولة شيعية غير إيران. من الذي جعل من إيران دولة شيعية؟ أنتوا تعرفون إيران كانت دولة سنية، كانت دولة سنية إلى قبل 500 سنة 400 سنة كانت دولة سنية. وأكثر من هذا، كانت بعض مناطق إيران يعيش فيها النواصب، والنواصب هم من يناصبون العداء لأهل البيت. أنتوا سامعين بالتاريخ أن معاوية فرض في خطبة الجمعة سب علي بن أبي طالب، سامعين هذه الشغلة أكيد. طيب هذه استمرت لكم سنة؟ قرابة 70 سنة، إلى أن أسقطها الخليفة الأموي عمر بن عبد العزيز. رفع سب علي بن أبي طالب من خطبة الجمعة واستعاض عنها بهذه الآية التي يقرأها مشايخ إخوتنا السنة في صلاة الجمعة، إذا تسمعون لما يخلص خطبة الجمعة يقرأ هذه الآية: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر يعظكم لعلكم تهتدون. هذه عمر بن عبد العزيز سوى، مو الآية، عفوا الآية هي بالقرآن، بس أسقط شتم علي بن أبي طالب وفرض قراءة هذه الآية، والمسلمين أذعنوا في حينه. خلص عمر بن عبد العزيز قرر هكذا يكون، لازم يطيعون. تدرون إلا مدينة واحدة رفضت، تمردت، من؟ مدينة أصفهان في إيران، قالوا لا احنا نريد نشتم علي بن أبي طالب، وأرسلوا رسالة إلى عمر بن عبد العزيز: احنا نعطيك الخراج بالسنة مرة، مستعدين هالسنة ندفع لك خراج سنتين بدل سنة واحدة، ضريبة سنتين بدل ضريبة سنة واحدة، بس اعفينا من عدم لعن علي بن أبي طالب. قالوا ما اعفيكم، لا ما اعفيكم. اليوم انت تروح الى أصفهان تنبض بمحبة اهل البيت، من الذي جاء بالتشيع؟ عالم رباني اسمه العلامة الحلي، صاحب المؤلفات العظيمة، قبل 700 سنة هذا الرجل عاش، ودعي إلى إيران والتقى بملكها شاه خدابند المغولي، هذا مغولي كان من النسل هولاكو، وجرت مناظرة طويلة عريضة، لا علينا الآن نمو في مقام تبيين المناظرة، إن شاء الله في يوم آخر نتحدث عنها. وانتهت هذه المناظرة بإعلان الشاه خدابند اعتناقه لمذهب أهل البيت عليهم السلام. الناس 3: عالم رباني، 2: ومتعلم على سبيل نجاة. قد ما يكون عالم رباني بس يكون متعلم على سبيل نجاة، مثل من؟ مثلكم أنتم، مثلي أنا إن شاء الله، نحن نتعلم على سبيل نجاة، بمعنى أننا نحاول، طبعا ما نقدر نصير بمستوى الأئمة الطاهرين ولا ذول الأولياء الكبار، لكن أخلص حالي على الأقل. متعلم على سبيل نجاة كل فقهائنا، أنت المن تقلد؟ تقلد المرجع الفلاني، روح افتح الرسالة العملية لمرجع تقليدك، تشوف أول مسألة يذكرها المرجع يقول: يجب على المكلف تعلم المسائل الشرعية المبتلى بها. لازم أتعلم المسائل الشرعية اللي أنا مبتلى بها، مسائل الصلاة، في آلاف الأحكام بس أنا مو كلها مبتلي بها، أحكام المزارعة والباقات والمضاربة أنا مو مبتلى بها، لكن أحكام الصلاة أكثرها أنا مبتلى بها، أحكام الصيام أنا أكثرها مبتلى بها. نتعلم؟ متعلمين أحكامنا؟ صلاتنا نعرف نصليها؟
كثير منا يصلي بس ما يعرف شلون يصلي، يخربط صلاته شلون ما صارت. وأنا مرة قلت بعض الناس يقول لك ليش تتشددون؟ مش قضية، مو قضية تشدد، قضية أداء. صلوا، يقول رسول الله صلى الله عليه وآله صلوا كما رأيتموني أصلي. احنا شنو مشكلتنا مع بعض المسلمين؟ بعض المسلمين متصور الصلاة سلطة، كل ما صار حط بالصلاة. جاء مجموعة من الجنود ووقفوا أمام الخليفة الثاني عمر من جنود الفرس، وضعوا أيديهم على صدورهم. سأل الخليفة عمر قال ما هذا؟ شدول شبيهم؟ ليش حاطين أيديهم على صدورهم؟ قالوا هذا للتعظيم وللتبجيل، هكذا الفرس إذا أرادوا أن يعظموا الملك يضعون أيديهم على صدورهم. فقال إن يكن للتبجيل فالله أولى بالتبجيل، حطوها بالصلاة. صاروا أخواننا يتكتفون بالصلاة. نايم يأتي إليه خادمه يفيق للنوم فيناديه مرة مرتين ما يسمع، بعدين الخادم يقول له قم قم إن الصلاة خير من النوم. يفيق من نومه يقول له شنو قلت؟ أعد علي ماذا قلت؟ قال ما قلت شي، قلت قم الصلاة خير من النوم. هذه يذكروها الإمام مالك في موطئه يقول، فقال له أعد علي؟ أعاد عليه، قال والله أعجبتني حطوها في الأذان، حطوها في الأذان، الصلاة خير من النوم. إحنا مشكلتنا نقول أن الصلاة توقيفية، أنا ما فيني أتصرف فيها مثل ما أريد، أنا أصلي كما أراد مني رسول الله صلى الله عليه وآله أن أصلي، ولذلك أنا أتقيد بما ورد عن النبي وعن آل بيته لأنهم القناة الصحيحة النظيفة التي لا يبلغ إليها الشك والريب أبدا، أتبعهم لأضمن أنني على هدى، لأن النبي هو بنفسه قال في حديث رواه كثير من المسلمين، راجع سنن الترمذي وغير سنن الترمذي، إني تارك فيكم الثقلين كتاب الله وعترتي، مو وسنتي، وعترتي أهل بيتي، ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي أبدا. أنا كل القضية أنا أتمسك بأهل البيت لأنهم يوصلوني، هم القناة الموصلة اللي توصلني إلى رسول الله صلى الله عليه وآله، ورسول الله يوصلني إلى الله عز وجل. هذا اللي أريده، هذا ما أبتغيه، هذا كل اللي أبتغيه. فإذا الإنسان إذا ما يكون عالم رباني يجب أن يكون ماذا؟ متعلم على سبيل نجاة. فقهاؤنا يقولون يجب أن يتعلم الإنسان الأحكام الشرعية، يجب أن يتعلم الأحكام الشرعية. جاء واحد من أصحاب الإمام جعفر الصادق عليه السلام قال له يا ابن رسول الله أريد أن أصحح صلاتي، أرد أصحح صلاتي، فرحت أصلي وأنت صحح لي صلاتي، أصلي قدامك. فقال له الإمام لا بأس يلا. فقام الرجل حماد بن عيسى وقف أمام الإمام الصادق عليه السلام وصار يصلي ركعتين، هي مو صلاة حقيقية، صلاة تمثيلية حتى يعرف إذا صلاته فيها خلل أو لا، لأن الإمام ده يشاهده. بعد ما انتهى هذا الرجل من صلاته الإمام علق بالتعليق التالي، قال ما أقبح بالرجل يأتي عليه 40 سنة لا يحسن صلاة ركعتين. 40 سنة دي يصلي وما يعرف يصلي ركعتين. أقول يا ابن رسول الله يا ريتك تجي على ديربن اليوم، يا ريتك تجي تشوف مجتمعاتنا الإسلامية، كثير من الناس ما يجيد الصلاة، ما يجيد ركعتين، ما يجيدها، بس يبلش يبدأ خطأ، بس ما يبدأ. أقول لكم شلون يبدأ خطأ، يقول الله أكبر أكبر أكبر، إحنا ما عدنا الله أكبر، أو يقول الله أكبر، ما عدنا الله أكبر، عدنا الله أكبر. إذا قلت الله أكبر بالجا وليس بالكاف صلاتك مو صحيحة.
لأن هذه تحريمة الصلاة، تكبيرة الإحرام، بها تدخل إلى الصلاة، فإن وقعت صحيحة ابتدأت صلاتك صحيحة، وإن وقعت خطأ كل اللي سويته من بعدها طلع خطأ. إن قلت الله أكبر صلاتك غلط، وإن قلت الله أكبر صلاتك غلط، لازم تقول الله أكبر. وهكذا، هل تعلمت صلاتي؟ قعدت يوم من الأيام ويا شيخ ويا سيد قلت له تعال راويني شلون أصلي صحيح، أو لا ظليت أنا أصلي لأنه ستي الله يرحمها هكذا كانت تصلي، وجدي كان هكذا يصلي، وأنا ما تأكد أبدا من صحة صلاتي. وهكذا في كل المجالات، مو فقط الصلاة والصيام. ماذا أعرف؟ إحنا نروح للمقبرة ينزلون الميت، تشوفون الميت يسألوا إذا جاءك الملكان فقل في فسألاك فلا تخف في جوابهما، فلا تخف ولا تحزن، وقل في جوابهما الله ربي محمد النبي، القرآن كتابي، الكعبة قبلتي، علي إمام. صير ذولا عند الموت نريد نلقن لهذا، نعدد للأئمة الاثني عشر عند الموت، هو المسكين بالحياة ما كان يعرفهم. اسأله الآن، قل له وقف، قل له تعال عد لي الأئمة الاثني عشر، كم واحد فينا يعدوهم صحيح؟ يعدون الأئمة بشكل صحيح؟ كم واحد؟ وهذا لازم أول شيء يحفظهم في حياته، بعدين نذكر عند الموت. أما إذا هو أصلا في حياته ما يعرف شيء عن الأئمة، سوى أنه سامع، وشو رهم يحضر ثلاثة أيام يبكي على الحسين ولحق ربعك مثل ما يقول. أنا مرة كنت جالس في مجلس، واحد من الشباب سألني قال لي سيدنا ليش الإمام العسكري اسم الإمام العسكري، ليش حمل هذا اللقب؟ طلع واحد سبقني بالجواب قال لي اسم العسكري لأنه أبوه كان ضابط عسكري، أبوه ضابط عسكري. أنت ما تعرف أنا الإمام؟ ألا تعرف عن حياة إمامك؟ ومنه أبوه؟ إمام الهادي سلام الله عليه، الإمام الهادي كان ضابط عسكري؟ كيف تقول هذا الكلام؟ لا يفهم. وعاء ومتعلم على سبيل نجاة الثالث، انتبهوا، إذا أنت لا عالم رباني ولا متعلم على سبيل نجاة فلي أخبار غير طيبة لك، مو أنتو طبعا، حشاكم أنتو، فهو همج رعاع. هو علي بن أبي طالب يصف لنا من هم الهمج الرعاع. وهمج رعاع، من هم همج الرعاع يا أمير المؤمنين؟ يقول أتباع كل ناعق يميلون مع كل ريح، كلمة تأخذ وكلمة تودي، ما عارف يمينه من شماله أبد، كلمة تأخذ كلمة تجيب. يتكلم واحد مع شرقي صار شرقي، يتكلم مع واحد غربي صار غربي، يتأثر بكلام الناس، لا بصيرة لديه، وهذا ينطبق على 90% من الناس. الهمج الرعاع ما عنده بصيرة في أمور الدين، ينضحك عليه بسرعة، يخدع بسرعة. وهؤلاء هم وقود حروب غسيل الدماغ أيها الأعزاء، المفسدون، الظالمون، الطغاة، دائما يستغلون الهمج الرعاع، يستغلونهم في مشاريعهم، في أجنداتهم، لأن هذا همج رعاع ما يفهم، ما يستعمل عقله، ما يفكر بشكل منطقي، معطل مخه ومعطيه مسلمة بيد الآخرين يشغلوا له، هو لا يفكر، يطلب من الآخرين أن يفكروا له. في واحد كان عالم أخباري، الأخباريين هم فرقة من الشيعة، ولكنهم يعتمدون ويعتقدون بصحة كل الأحاديث. احنا العلماء الشيعة منقسمون الى طائفتين، اصوليين واخباريين. الاصوليين يقولون لا، الاخبار مو كلها صحيحة، الروايات ليست كلها صحيحة، في عندنا الضعيف، في عندنا الموثق، في عندنا الصحيح، في عندنا الحسن، ما كل الاحاديث صحيحة، لكن
الأخباريون يقولون لا، الأحاديث اللي واردة في كتب الشيعة كلها نقبلها، كلها نقبلها. هسه هذا مو بحثنا الآن، ليش يعتقدون بذلك ما خصنا. طيب، هذا العالم الأخباري كان في كربلاء وكان عنده شعبية وكان عنده كاريزما، الناس يحبوه. عنده منافس ثاني يكرهه، يريد يخلص منه. شو يسوي حتى يخلص من هذا العالم الأخباري؟ في حديث موجود في كتبنا لكن علماءنا ما يعملون فيه، علماءنا الأصوليين ما يعملون فيه. ما هو الحديث؟ الحديث يقول الحديد هذا مو حديد، حديد نجس، الحديد نجس. علماؤنا لا يأخذون به لأنه رواية ضعيفة، سندها ضعيف. الأخباريون يأخذون بهذا الحديث باعتبار أنهم يقبلون كل الأحاديث. فهذا العالم العالم الأخباري بناء على معتقده يعتقد بأن الحديد نجس، مو مشكلة، هاي مسألة فقهية. ماذا يصنع المنافس لهذا العالم الأخباري حتى يتخلص منه؟ يوجه له ضربة قاضية. شوفوا، يأتي ويستفتي هذا العالم الأخباري. شلون يستفتي؟ يقول له مولا، طبعا ما يأتي هو بنفسه، هو بعث له شخص يكتب له مولانا قفص العباس، ضريح العباس مصنوع من حديد، مو الحالي، الحالي الآن مصنوع من فضة أو من ذهب ما أعرف، لكن ده نتكلم قبل 200 سنة كان قفص العباس مصنوع من الحديد. قفص العباس مصنوع من الحديد، فما تقولون في طهارته؟ يسألون هذا العالم الأخباري صاحب الكاريزما والشعبية، فيجيب بناء على معتقده بما أن الحديد نجس، يقول هو نجس. عجيب، أنت تقول قفص العباس نجس؟ يا مشعول الصفحة، شلون تقول هالشكل؟ لما انتشرت الفتوى هذا الرجل العالم الأخباري ما بقى ليلة واحدة، جاء الهمج الرعاع وأخرجوه من داره. لك شلون تقول على قفص العباس نجس؟ هو ما دا يقول قفص العباس نجس، هو دا يقول الحديد نجس. هسه صادف أن قفص العباس مصنوع من الحديد، هو مو قصده يوجه لا سمح الله إهانة إلى العباس عليه السلام، لكن غريمه يعرف كيف يستغل الهمج الرعاء. لك أنت تقول على قفص العباس يا مكسور الرقبة، تقول على قفص العباس ضريح العباس تقول عنه نجس؟ ها؟ وهذا واحد بالعراق في أثناء أيام فترة المد الشيوعي في العراق، صار مد شيوعي بالستينات، يعني الشيوعيين تمددوا كثيرا. فأحد العلماء كان واقف دا يخطب، قال أيها الناس أتعلمون ماذا يقول الشيوعيون؟ قالوا ماذا يقولون؟ قالوا، قال العالم، قال الشيوعيون ينكرون وجود الله عز وجل. استغرب الناس، ضجوا. قام واحد من الناس قال له شيخنا مو بس الله، العباس هم ينكروه، مو بس الله ينكروه، العباس هم ينكروه. طيب، هؤلاء الهمج الرعاء، الهمج الرعاء هم هؤلاء. في حديث عن النبي صلى الله عليه وآله يسميهم بالإمع، إمع، لا تكن إمع، تكن في الناس ولا تكون، لا تكون مع الناس وتكون معهم. أنا مع الناس، أنا مع الناس، شو ما يسووا أنا معهم. طيب يمكن الناس غلطوا، يمكن الجماهير غلطوا، أنت شو تسوي؟ الشيخ الوائلي رحمة الله عليه يروي قصة طريفة، يقول يوم من الأيام أنا كنت في النجف الأشرف جالس في محل دكان أحد أصدقائه، وإلى جانبه محلات طبعا، فجاء مر رجل في السوق اجتمع عليه أناس يضربوه ولا نعرف السبب، ما أعرف ليش دي يضربون هذا الرجل، بعد رجل مسكين ماشي اجتمع عليه كم واحد صار يضربوه. الشيخ الوائلي يقول جار لهذا صاحبي، جار، مو أنا قاعد في المحل، جار صاحب محل خرج من محله، ذهب إلى هذا المضروب ضربه على رأسه وعاد إلى المحل.
الشيخ الوائل يقول التفت عليه قلت له ليش ضربت هذا شو مسوي؟ قال ما أدري والله شفت الناس تضرب أنا أم ضربته. هذه مو نكتة هذه حقيقة أيها الأعزاء. صدقني كثير من الناس يفعل نفس الشيء اليوم. يشوف خمسة دا يستغيبون زيد هو هم يستغيب زيد. تقول له ليش تستغيب زيد؟ ما أعرف شفت الناس دا تسب أنا مسبيت. عجيب شفت الناس تسب أنت مسبيت. شو خصك بالناس أنت؟ وين عقلك؟ شاف الناس تتكلم هو هم معهم. راح عند ديوانية فلان شاف دا يتكلمون على فلان هو هم يتكلم على فلان. راح عند ديوانية فلان الآخر شاف يتكلمون على فلان هو هم معهم. هذا الهمج الرعاة. هذا الهمج الرعاة. أيام عاشوراء. أيام عاشوراء كثير منكم كان موجود هنا. كان عندنا جمع تبرعات في ليلة السابع من المحرم. شخص من الموتورين ألقى كلام ينتقدنا فيه. هسه بدافع الحقد أو الحسد ما أعرف. وإذا بمجموعة من الناس سيد صحيح أنت كنت تجمع تبرعات يا عمي إيه شو المشكلة؟ لا كيف تجمع تبرعات؟ طيب شو المشكلة تجمع تبرعات؟ أولا أنا صار لي من سنة 2005 دا أجمع من يوم اللي كنت بالمركز الإسلامي شو هناك كان معليش حلال هون صار حرام. ثانيا ليش هو أنا دا أجمع التبرعات إليه؟ أنا دا أجمعها لبيت الله. أنا قلت سابقا وأقول اليوم أنا خلال 25 سنة من وجودي في هذه الجالية ولله الحمد والمنة والفضل لم أطلب أي حاجة شخصية من شخص. وأتحدى واحد يقول لي لا سيدنا أنت طلبت مني حاجة شخصية. ما طلبت من أحد أي حاجة شخصية ولن أطلب بإذن الله، لأن الإسلام صان وجهي عن الابتذال. لكنه إذا أنا جمعت تبرعات لمؤسسة إسلامية هي بحاجة إلى التبرعات، شنو الغلط فيها؟ نجمع تبرعات لنبعث نسد القرض أحسن، أو نخلي المؤسسة تتعرض إلى البيع في المزاد العلني بسبب عجزها عن بيع عن دفع القروض. أنتوا يا ناس أنتوا اللي تتأثرون بهذا الكلام، ما فكرتوا ما هو الدفافع هذا الكلام؟ لماذا هذا الشخص يقول هذا الكلام؟ تردد الكلام بلا ما تفهم. في ناس ما عندها عقل، ما عندها عقل حقيقة، ولا تستعمل عقلها، ولا تستعمل عقلها. كنت في مجلس واحد من الأخوة إجا قال لي سيدنا أصلا يقولون أنت تأخذ كوميشن على هذه جمع التبرع. قلت والله ما أخذ أنا كوميشن، والله لا يسامح لمن يتهمني بذلك. أخ آخر موجود قاعد الآن قدامي قال لي سيدنا قالوا عنك أيضا رحت اشتريت بيت شقة بفلوريدا. قلت له يا أخي الفلوس ما جمعناها بعد لك حتى اشتري شقة بفلوريدا أو في واشنطن. يعني بعض الناس يلقون الكلام كلام بلاش. همج رعاع، همج رعاع، ينقل الكلام دون أن يفكر، دون أن يحلل، دون أن ينتبه لما يقول. لا أطيل. أعزائي، الذين شاركوا في قتل الحسين عليه السلام هم الهمج الرعاع. يزيد كيف تمكن من قتل الحسين؟ ليش هو يزيد هو إجا قتل الحسين؟ يزيد كان قاعد بالشام. كيف تمكن من قتل الحسين؟ من خلال تطويعه للهمج الرعاع. هم نفسهم هؤلاء كتبوا للحسين عليه السلام 12,000 رسالة. يا ابن رسول الله أقبل، فإنما تقبل فقد أينعت الثمار واخضرت الجناب، وإنما تقبل على جند لك مجند. بعدين لما يجيهم الإمام الحسين عليه السلام يقلبون عليه، بل يشهرون السيف بوجهه، يشهرون السيف بوجهه ويتقربون إلى الله بقتله. والغريب أحدهم يلاحق طفلة للحسين خائفة مرعوبة هربت من النار التي اشتعلت في المخيم، يلاحقها فيأتي إلى قرطها فينتزعه يجر يسحبه والدماء تسيل من إذنها، من إذنه. هو يبكي يبكي، فتقول له لما تبكي؟
يقول لها كيف لا أبكي وأنا أسلب ابنة رسول الله. قالت إن كنت تعلم أنا ابنة رسول الله فلما تسلبني؟ قال إن لم أسلبك سلبك غيري. شايف شايف؟ هو يعرف هذه بنت رسول الله ويعرف العمل الذي يقوم فيه غلط ومع ذلك يبكي عليها. هذا الهمج الرعاة. قتلوه بعد علم منهم أنه خامس أصحاب الكساء. تتصور ما كانوا يعرفون الحسين؟ أهل الكوفة ما كانوا يعرفون الحسين؟ كانوا يعرفونه جيدا، لكن همج رعاء. استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله العظيم. أعزائي لا أطيل عليكم أكثر، ونحن في ليالي 40 الإمام الحسين، وهذه الليلة الأولى وبقى عندنا ليلتان إن شاء الله، وتحضرون إن شاء الله في الليالي القادمة. لكن الآن حان وقت المصيبة. تبكيك عيني لا لأجل مثوبة، لكنما عيني لأجلك باكية. ومصائب الأيام تبقى مدة وتزول، وهي يعني مصيبتكم وهي إلى القيامة باقية. تبتل منكم كربلا بدم ولا تبتل مني بالدموع القاني. الآن حل وقت الدمع ووقت المواساة. أسأل الله سبحانه وتعالى أن يوفقكم ويوفقنا لما يحب ويرضى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته. أطرف ركوبكم بذكر الصلاة على محمد وآل محمد. لتعجيل فرج مولانا صاحب العصر والزمان ونيل بركات ورضاه في الحنون عاد الصلاة على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا سيدي ويا مولاي يا رسول الله وعلى الطيبين الطاهرين المظلومين المضطهدين. لعن الله الظالمين لكم من الأولين والآخرين. صلى الله عليك يا سيدي ويا مولاي وابن مولاي يا أبا عبد الله حسين يا قتيل العدا ومسلوب العمامة والرداء. يا ليتنا يا ليتنا كنا معكم فنفوز فوزا عظيما.
هنيئا يا لزوارك الطائفين بحضرتك مولاي يا أبا عبد الله هنيئا يا للواقفين على تلك الأعتاب هنيئا يا لكل من توجه لزيارتكم سيدي أبا عبد الله والله وصلت 40ك يا مظلوم والله وصلت 40ك يا مظلوم وانا من الزيارة هالسنة محروم يمر 40ك وزيارتك ما تسجلت لي مهموم انا والله وش كثر مهموم يا زائر قبر الحسين مسلما خذ لي فؤادي للضريح تكرما لا تبخلا بزيارة تحظى بها ما دمت حيا في الوجود وسالما سيزورك الصبت الحسين بوحشة ويردها يا إن كان قبرك مظلما يا إن حزت فقر 40 زيارة هي فاعلم بأنك في الجنان مكا رما اخلع حذاياك بالطفوف فإنه يا واد تقدس للملائك ما يعلم رفرف بقلبك في الضريح هنيئة واسعد بغضبة جابر متألما وسعد بلقية جابر متألما واسي علي بن الحسين عزاء ضويا شارك بمقصدك العقيل
عندما جاءت برأس وليها وعياله وتذكرت بالطف حزنا مؤلما بعد هذه الكلمات ما نقول سجل اسمي أنا زاير الحسين سجل اسمي أنا زاير الحسين يا حبيبي الكربلاء مشتاق زور يا حبيبي عالضريح أبكي وأدور يا حبيبي سجل اسمي بالحضور والله جيت أزورك يا حبيب ابن الزكية والله جيت أزورك ودنا لأرض الغاطرية والله جيت أزورك اشفع بجاهك علي يا ليتنا كنا معكم فنفوز فوزا عظيما لعل أول من زار الإمام الحسين سلام الله عليه هو جابر بن عبد الله الأنصاري وكان يودي الحسين سلام الله عليهما محبة خاصة حتى عرف بحبيب الحسين عليه السلام وكان قد فقد بصره ويروى أنه رأى رؤيا قبل خروجه إلى كربلاء نام ليلته فرأى رسول الله صلى الله عليه وآله وسلم في المنام وهو أشعث مغبر مكشوف الرأس فقال ما لي أراك يا رسول الله أشعث فقال يا جابر الآن رجعت من دفن ولدي الحسين ثم تجهز جابر للمسير إلى كربلاء فجاء ومعه عطية وغلامه حتى وافى كربلاء عن عطية العوفي قال خرجت مع جابر بن عبد الله الأنصاري رحمه الله زائرين قبر الحسين بن علي بن أبي طالب عليه السلام فلما وردنا كربلاء دنا جابر من شاطئ الفرات فاغتسل ثم اتزر بإزار وارتدى بآخر ثم فتح صرة فيها سعد فنثرها على بدنه ثم لم يخط خطوة إلا ذكر الله حتى إذا دنا من القابر قال ألمسنيه فألمسته فخر على القبر مخشيا عليه فرششت عليه شيئا من الماء فأفاق ثم قال مع جابر يا حسين يا حسين يا حسين ثم قال حبيب لا يجيب حبيب نعم ثم أتبع بعد هذا القول وقال وأنا لك بالجوائب وقد فصل وفرق بين بدنك ورأسك أشهد أنك ابن النبيين وابن سيد المؤمنين
وابن حنيف التقوى وسنين الهدى وخامس أصحاب الكساء وابن سيد النقباء وابن فاطمة الزهراء ما لك لا تكون هكذا وقد غذتك كف سيد المرسلين وربيت في حجر المتقين ورضعت من ثدي الإيمان وفطمت بالإسلام فطبت حيا وطبت ميتا غير أن قلوب المؤمنين غير طيبة لفراقك ولا شاكة في الخيرة لك فعليك سلام الله ورضوانه وأشهد أنك مضيت على ما مضى عليه أخوك يحيى بن زكريا ثم جال ببصره حول القبر وقال السلام عليكم مع حبيب هلموا بالسلام مع جابر مع حبيب الحسين هلموا بالسلام السلام عليكم أيتها الأرواح التي حلت بفناء الحسين وأنا خيات برحله أشهد أنكم أقمتم الصلاة وآتيتم الزكاة وأمرتم بالمعروف ونهيتم عن المنكر وجاهدتم الملحدين وعبدتم الله حتى أتاكم اليقين والذي بعث محمدا بالحق لقد شاركناكم فيما دخلتم فيه قال عطية قلت لجابر وكيف ولم نهبط واديا ولم نعلو جبلا ولم نضرب بسيف والقوم قد فرنق بين رؤوسهم وأبدانهم وأوتمت أولادهم وأرمنت الأزواج قال لي يا عطية سمعت حبيبي رسول الله صلى الله عليه وآله وسلم يقول من أحب قوما حشر معهم ومن أحب عمل القوم أشرك في عملهم والذي بعث محمدا بالحق نبيا إن نيتي ونية أصحابي على ما مضى عليه الحسين وأصحابه قال عطية فبينما نحن كذلك وإذا بسواد قد طلع من ناحية الشام قلت يا جابر هذا سواد قد طلع من ناحية الشام قال جابر لعبده انطلق إلى هذا السواد وأتنا بخبره فإن كانوا من أصحاب عمر بن سعد فارجع إلينا لعلنا نلجأ إلى ملجأ وإن كان زين العابدين فأنت حر لوجه الله تعالى قال فمضى العبد نعم مضى العبد إلى هناك فما كان بأسرع أن رجع وهو يقول يا جابر قم واستقبل حرم رسول الله هذا زين العابدين قد جاء بعماته وأخواته قام جابر يمشي حافي القدمين مكشوف الرأس إلى أن دنا من زين العابدين عليه السلام قال الإمام أنت جابر قال نعم يا ابن رسول الله يا جابر هنا والله قتلت رجالنا وذبحت أطفالنا وسبيت نساؤنا وحرقت خيامنا يا والله عمي جابر هنا ذبحوا إمامي عمي جابر هنا طاحوا عمامي عمي جابر وانسبت عمتي امامي يا جابر الشيبات من الغاطريه
يا جابر قلبي شايل كم رزية يا جابر والوصف يصعب علي. نعم ماذا جرى في كربلاء يا جابر راح ابو يحسن ضامي يا جابر ذبحوا اخواتي وعمامي يا جابر بالحطب حرقه وخيامي قالوا بينما الامام يتحدث مع جابر واذا بمناديه تنادي وحسينا واخا واذا بها الحوراء زينب سلام الله عليها ولسان حالها يا نازل يا نبي كربلاء هل عندكم خبر بقيتلان وما اعلامها ما حال جثة ميت في أرضكم بقي الثلاثة لا يزار مقامها كأني بزينب سلام الله عليها يا لها هذا الكلام صارن أربعين نهايا ليش بحزني ينسوني عزيزة وما شفتك وضيم ضمش عجب عفوني كلامه هذا الحسين والعباس صارن أربعين نهار ليش بحزني ينسوني عزيزة وما شفتك وضيم ضمش عجب خلوني عندي ويا خويا عتاب سمع عتاب خلوني بل جان ينفضي ترابي نقل القوم ضربوني بل جان ينفضي ترابي نقل القوم ضربوني. إذا كان هذا حال أهل البيت عليهم السلام ترى كيف هي حال إمامنا وصاحب عصرنا صاحب العصر والزمان أرواحنا لتراب مقدم الفداء كأني به أبو صالح وقف بالطائف بليلة أربعين حسين يشوف بعينه الزوار تلطم والدمع بالعين مع الزوار ناس تصيح يا عطشايا وناس تصيح يا مذبويا وناس تصيح يا عباس وناس تصيح يا حسين واح
حسينا وحسينا أين المواسي لصاحب الزمان وحسينا حسينا اسمع اسمع كف دم عت المهدي وقام يخاطب الزوار شو تريد يا مولاي عليكم فاطمة الزهراء يا شيعة حيدر الكرار رقيا لا تذكر إذا زرت أبو الأحرار أخاف الطيف يتحرك على صدر العزيز حسين وحسينا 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 نحن وعدين لطمية إن شاء الله للإمام الحسين سلام الله عليه نواسي بهذه اللطمية إن شاء الله قلب مولانا ومقتدانا صاحب العصر والزمان أرواحنا لتراوي مقدمه الفداء سلام على ساكن الحرمين سلام على الكافل والحسين سلام على ساكن الحرمين سلام على الكافل والحسين سلام على ثاني القبلتين حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين نون حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين سلام عليك صريع الردى سلام عليك قتيل العدا سلام عليك إمام الهدى سلام عليك إمام الهدى حبيبي حسين حبيبي حسين أعلى سلام حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين حبيبي حسين يا رحمة أميري حسين ونعم الأمير سرور فؤاد البشير النذير ملاذي نجاتي بيوم الحساب شفيعي غدا من حميم السعير حبيبي حسين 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 بدمع المآقي أنين الفراق إليك أبث حنين اشتياق خلود الدماء عبر الدهور شيء فار وأنت باق حبيبي حسين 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 نسألك اللهم وندعوك باسمك العظيم الأعظم العز الأجل الأكرم يا الله 10 مرات يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله
الله يا الله يا الله يا الله بحق فاطمة وأبيها وبعلها وبنيها والسر المستودع فيها تقبل منا هذا الخليل بأحسن القبول يا الله. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا همّاً إلا فرجته ولا سوءاً إلا صرفته ولا عيباً إلا سترته ولا خوفا إلا آمنت ولا مريضا إلا شفيته وعافيته بحق مريض كربلاء زين العابدين من على مرضانا بالشفاء العاجل يا الله. اللهم من كان له حاجة في مجلسنا هذا ولك فيها رضا وله فيها صلاح إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم لتعجيل الظهور أموات الحضور لا سيما من أوصانا بالدعاء. اللهم لأرواح العلماء والشهداء وأموات على الإيمان نهدي الجميع منا ثواب أقراناه وثواب الفاتحة مشفوعة بذكر الصلاة على محمد وآل محمد. وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين.